بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ن٘ی ن٘وزن پروگرام سکرچن۔ فہ یول بجید نہ فہ سکت مہ بجید۔ بلتستان نہ فرول تُرتُوب چقسی کرگِل لداخ دو نہ ملمہ سنگ زنا بین یودپی ژھرمہ ژھُنچد چِک تُو لہ سکرچن پروگرام پِنگ نُو یدانگ گنگمہ لہ ن٘ا سی رگن٘و شوخ زیرید۔ ن٘ا زاہد ستروق یاتو بلتی یُولی دے رگشہ سمجوق تونگ کھورے۔ یدانگ لہ فیس بُک یلتری واٹس اپ بلتی سکرچن چینل کھہ یدانگ نہ دریسے بلتی خپیرونگ ن٘ا سی فلوت چُوکُن یود۔ ن٘ی رموشونگ دِرِنگ یدانگ لہ ن٘دان٘ی دے قوم کُنی گرفما تنگمی اِن، دے قوم پو ن٘دانگ نہ بیاسے یود۔ ن٘دانگ نہ جدا سونگسے یود۔ 45، 46 سال سونگس اتا نہ بُو بیاسے، ان٘و نہ بون٘و بیاسے۔ سُو ہِنگ کھڑے، سُو دی ہِنگ کھڑے۔ رگیامژھا لنگبُو بر سونگسے، دے لکیر پو سی ن٘دانگ جدا سونگسے یود، ن٘دانگ بر بیاسے یود۔ وخ نمزہ رگل لوسکور نمزہ ایاب چھدے ن٘دانگ نہ مہ تھُوکپا یودپا یودپی ن٘تی دے خش نہ تروتی ن٘تی رگوے شہ سنت چِک کُنی نہ دے رگلُوکھ چِک ن٘دانگ نہ بر بیاسے یود۔ گلگت بلتستان اسمبلی نُو ن٘ی رموشونگ نمائندگی دی مہاجر کُن لہ سہ مِنما گوسپی اِن۔ وادی سکردو رگیہ یُولی نُو دی وخ لہ منٹھلی نُو ن٘ی رموشونگ چولونگفا تُرتُوگی ژھرمہ ژھُنژے گنگمہ آباد سونگسے یود۔ دی آبادکاریونگ لہ ن٘دان٘ی ن٘تی GB سیٹی کھہ اسمبلی نُو ن٘دانگ سیٹ مِن نہ بیل لہ کھون٘ی دے نمائندو سی خپیرا چِک تنگسے نہ ن٘دانگ جدا سونگسے یودپی دے ژامژے نمزہ رگلسید نہ دے گنگمہ ن٘دانگ لہ ن٘یمور کھیونگما یودپی امید یودپی اِن۔ تُرتُوب چقسی کرگِل لداخ ن٘دانگ نہ بیاسے یود۔ ن٘تی تُوک لنگ ن٘دانگ گنگمی چِک، ن٘تی خپیرو چِک، ادب پو چِک، بلتستانی مثال کی طور قاصدہ اِن نہ، مارژے اِن نہ، زبان پو سکت پو اِن نہ، گنگمہ کھونگ نہ ن٘دانگ چِک یود۔ 1971 جنگی بعد لہ ن٘دانگ نہ دریسے جدا سونگس۔ اتا بلتستانی کھڑ یود، ان٘و کھیرے تُرتُوگی یود، ککا کھیرے سکردونگ یود، فونو کھیرے کرگِلِنگ یود۔ دے خاندان کُن جدا سونگسے یود۔ دے خاندان کُن تھُوک چُکپا لہ ن٘دانگ لہ چی بیا رگوسپی اِن؟ دے خاندان کُن تھُوک چُکپا لہ ن٘دانگ لہ ن٘ی رموشونگ بالخصوص جوان کُن لہ دی وخ لہ سوشل میڈیا اِن۔ یدان٘ی یتی فیس بُک کُنی کھہ یدانگ پوسٹ چِک تونگ دی لم کُن کھرول زیرے۔ چا زیربا نہ ن٘دانگ ن٘تی بیاسے یودپی ککا فونو ن٘دانگ تھُوگود زیرے۔ دے اتا لہ ترِس، دے ان٘و لہ ترِس۔ ژامژے نمزہ ایاب رگلسید کھونگ جدا سونگسے دی ہِنگ کھڑے یود، دی ہِنگ کھڑے یود۔ خپُلو نہ رونگ یُول، کھرمہ نہ سکردو، اتی یُول سہ کھید اِن، ن٘ا ہلتا لہ اونگفی اِن۔ ان٘و یانگ نہ تھُوکپا کرگِل لہ اونگفی اِن۔ دینے جوان چِگی کھو ان٘و نہ تھُوکپا کھو بلتی یُولی تھونس۔ بلتی یُولِنگ کھو اتا نہ ان٘و نہ تھُوکسے ژامژے کھو سنِنگ کُن تھدس، 45 سالی بعد لہ دے اتا نہ ان٘وے کھو لہ قسمت سونگسے دے اتا نہ ان٘و لہ ہلتا یودپی کھو لہ نصیب سونگس۔ یو ژوخپو ن٘دانگ جوان کُن ن٘دانگ لہ ن٘تی ملسونی کھہ ن٘دانگ دُوکسے ن٘تی اہل و عیال لہ ن٘دانگ دریسے یودپا نہ ن٘دانگ لہ شیسے مید۔ مگر ن٘دانگ سہ دونی خوشی خوشی خسمسے کھون٘ی غم پو غم خسمسے ن٘دان٘ی فیس بُک یلتری دی گروپ کُنی نُو ن٘دان٘ی دی خپیروی کھہ ن٘دانگ خپیرا تنگ نہ بیل لہ دی لم کُن گرول گوید۔ ریڈیو پاکستان سکردوے نہ اپو قادر کھُوری فیاقپو علاقہ چولونگ کھہ نہ اِنپا۔ کھُوری فیاقپو دی وخ لہ سکردوئیں شخسے یود۔ کھُوری نن٘و کھوانگ نہ مہ تھُوکپا کھُوری داغی نُو تُرتُوک نہ چھُوئِنگ چھونگسے بلتی یُولِنگ تھونے علاقہ غُرژے نُو دفن بیاسپی اِن۔ چا زیربا نہ دینے سرانگ چِک اِن۔ ن٘ی رموشونگ جدائی دینے سرانگ چِک اِن، بر بیو دینے سرانگ چِک اِن۔ اپو قادری دے جدائی مہ تھیاقپا دے اشو دے رگلُوکھ پو مو چھُوئِنگ چھونگسے بلتی یُولِنگ تھونس۔ یو ژوخپو ژام پو یود اتا نہ بُو ان٘و نہ بون٘و بیاسے سُو ہِنگ کھڑے یود، سُو دی ہِنگ کھڑے یود، دی لکیر پو سی خط و کتابت مہ وا جقمہ سونگسے یود۔ مہ تھُوک پو جقمہ یود۔ سُو سُو لہ خپیرو مہ کوا، سُو سُو لہ تم سکت مہ کوا، سُو اِہِنگ کھڑے، سُو اِہِنگ کھڑے۔ میرو مشونگ ن٘دانگ ٹھلوک بیاس نہ دی لم کُن گرول بہ یود۔ ن٘تی رئیس کُن لہ، ن٘تی سربراہ کُن لہ، MNA لہ ن٘دانگ التجا بید۔ دیون٘ی فری یدان٘ی اسمبلی نو یدان٘ی دیونی فری یدانگ ٹھلوک بیاس، دیونی فری یدانگ کوشش بیاس۔ چا زیربا نہ ن٘دانگ مثال خسمبے چِک تنگ نہ لداخ نُو ژامژے سیاح اون٘ید، بلتی یُولِنگ ژامژے انگریز چِک اون٘ید۔ یا لم پو ژوخسی ن٘دانگ لہ گرول نہ بیل لہ لداخ فری، خپلو فری، کرگِل نہ کھرمنگ فری سکردو اونگمی اِن، دیکھہ نہ ن٘تی چھوغورو K2 لہ مشبروم لہ سونگسے ژامژے سیاح اونگ نہ ن٘دانگ لہ فائدہ گیک۔ ن٘تی لس بیا کھن کُن لہ، ن٘تی ہوٹل کُن لہ، ن٘تی دُوکپی ملسونگ لہ ژامژے ترقی گوید، دون لہ خمول چی اون٘ید۔ ن٘ی رمشونگ ن٘دانگ ٹھلوک بیوس دی رگالوخ کُن لہ، بیل لہ دی لم کُن گرولے۔ پروردگار ن٘دانگ تھوکپا یود، بلتستان لہ ترقی گوا یود۔ وانا دی لم کُنی فری ن٘یا سی بالخصوص GB گورنمنٹ لہ، محترم وزیر اعلیٰ گلگت بلتستان لہ ن٘یا سی ریکویسٹ بید، چا زیربا نہ دی لم کُنی ہرمنگ تنگسے دی لم کُن گرول بی۔ وانا جو سرمبو، یدانگ گنگمہ۔